ما هي العبادة؟ بندگی، عبادت چیا گوشنت؟ العبادة اسم جامع لما يحبه الله من الأقوال والأفعال كالدعاء والصلاة والذبح وغيرها. قال تعالى: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. سورة الأنعام. نسكي ذبحي للحيوانات. وقال صلى الله عليه وسلم: قال تعالى: وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضته عليه. حدیث قدسی، رواه البخاری۔ بندگی یک گالے، عبادت یک گالے کہ آئی ءِ معنی ءِ تہا ہمک ہما کار و کرد کیت کہ آ اللہ ءَ دوست بہ بی۔ آ گالانی دروشم ءَ رنگ ءَ بہ بی یا کار و کردانی دروشم ءَ رنگ ءَ، چوشکہ دعا انت، نماز انت یا جناورانی ہلار کنگ انت و دگہ دگہ۔ اللہ پاک ءِ پرمان انت، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ بگوش اے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ منی نماز و منی ہلار کنگ و منی زندگی و منی مرگ درست اللہ ءِ جند ءِ واسطہ انت۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضته عليه۔ بندہ ءِ ہمک کار کہ پہ منی رضا ءَ کنتش، چہ آ درستاں من ہما دوستریں کہ من آئی سرا آ کار ءِ کنگ المی و فرض کتگ۔